پنهنجي خوبصورت جلسي. نوشهرو فيروز ۾. پر اهي واٽ جاء هئي جيڪي ڳاٽ جعلي آهن. اهي ماڻهن جي ڪئي ڀل هوندي جيڪي انهن ڳاٽ جا اندازا وٺن ٿا. تاحيات توهان کي اٽو ڪونه ملندا. اهي جعلي اٿو. خدارا سڌي تي توهان کي مان کي اٽو ملن. اهي به سڌي رستي تي آل سنڌ ايريگيشن وارن سان گڏجي هلو. ڪڏهن ڪنهن مسئلي جي لاء هڪ وڏي ٻول آواز اٿاريو آهي. پر اقبال احمد لاڙڪ، ميان عبدالرحيم ڀارو، سچل کان وٺي پنڌ ٿا ڪن، ڪراچي تائين پنڌ ٿا ڪن، جڏهن ڪراچي پهچن ٿا ته انهن تي شيلنگ ٿي ٿئي، لٺ بازي ٿي ٿئي، ڪنهن جي ٽنگ ٿي ڀڄي، ڪنهن جي اک ٿي نڪري، اها توهان پورهيتن جي لاء. هو توهان کي ڀاڪر پائيندو، پر اها توهان کي ڀل آ، اسان جو ٿوري سوچ ۽ نظريو پنهنجي والد کان ٿورو الڳ آ. ڪنهن جو سيم هوندو آ، ڪنهن جو الڳ هوندو آ. اسان دشمني ڪندا آهيون ته نروار به ڪندا آهيون، جي سڄڻائپ ڪندا آهيون ته ڀاڪر پائي ويندا آهيون. پر توهان کي اها ڀل آ. توهان سان دشمني ڪبي ته کلي ڪبي، جي دوستي ڪبي ته ڀاڳ وٺي ڪبي. انشاء الله توهان کي پهرين تاريخ تي ڪاميابي توهان جي هٿ ۾ آ. توهان کي چونڊڻو آ. اسان کي سنڌ تي متائڻ وارا توهان مزدور آهيو، ڊويزن تي چونڊڻ وارا به توهان مزدور آهيو. توهان اسان. ناهي انهي لاء انهن آفيسرن کي چوان ٿو اسان کي سڄي خبر پوي ٿي چوري ڇپي جيڪي توهان اليڪشن ۾ يا ٻين هنڌن تي آل سنڌ سان دشمني جيڪي ڪن ٿا پيا سڄي ڄاڻ ملي وئي آهي سڄي خبر ٽيويهه تاريخ گذري ويندي رزلٽ به توهان کي ملي ويندو پر دوستو اڄ توهان کي هڪڙي ڳالهه ٻڌايان جيڪو آفيسر هن مظلوم سان بدمعاشي ڪندو. مان پنهنجي جنرل سيڪريٽري کي گذارش ڪيان ٿو، مون کي پڇڻ بغير خبر پوي ٿي بدمعاشي ڪري ٿو، اتي ڌرڻي جو اعلان ڪري ڇڏيو، ليٽر جاري ڪري ڇڏيو.